ماشاءاللہ، موبائل کتنے کا؟ 500۔ جی، 50، 60 ہزار لے دے۔ وہ صحیح ہے، زیادہ ہی ہے، یہ پانچ۔ ہاں بھائی، کتنی پائے؟ 17، 17 ہزار۔ میں 5، 6 ہزار دا سی۔ ہاں، ہاں۔ نہیں، 50، 60 ہزار دا۔ میں تو نہیں آکھیا۔ اے یوٹیوب تے تہاݙے زیادہ زیادہ پکوڑے، جلیبی، یہ تھے، یہ سب شاعری ہو گئی۔ یہ تو آ گیا، آ گیا۔ اچھا، بڑا سرائیکی شاعری، سرائیکی شاعری ہوندی ہے، مکمل کھلاوݨ والی شاعری ہوندی ہے۔ شاعری۔ ہاں، ایندے دے پچھوں بیک گراؤنڈ بڑا سوہݨا سوہݨا ماحول بݨا ݙیسوں۔ کیا بݨے بیٹھے؟ ناں کیا ہے، ناں؟ اختر ابراہیم۔ چلو، کھول ݙے۔ 50 دی پلیٹ بݨاوی ہݨ۔ 400 تے ملن، لیکن میں کو کوئی پتہ نہیں۔ 50 دا؟ 100 روپے کا لیا۔ جوان دا سوال ہے، وہ آدھے بھرے نہیں، کوئی فائدہ نہیں۔ جی ہاں، کیوں؟ بغیر فائدے دے کوئی کم کریندے؟ بغیر فائدے دے کوئی کم کریندے؟ نہ، نہیں، کوئی فائدہ نہیں، ہر کوئی کرے نا۔ کیویں حال ہے؟ یار۔ چاچا، کتنے دا خرچہ کردا پئی؟ 20، 30 دا۔ چاچا نہ بݨا، واسطے ہی بچے نا، سارے وستی والے ساکوں ڈانگاں مریسن نا۔ نہیں مریندے، نہیں مریندے۔ آکھسن نہیں کیا پکوڑے کھاندے۔ صرف ایہو کجھ آکھیں اختر عبرت ریکارڈنگ کر کے بس۔ نہ، نہ، او صرف پکوڑے کھاندے تے تساں ویڈیو۔ چاچا، انہیں جوانیں کوں پکوڑے ݙیوی۔ ٹینشن نہ کر، ٹینشن نہ کر۔ چاچا، اساں جتھاں روٹی کھاندے۔ کھاؤ سائیں، کھمدوں۔ اڳی تے ڈی جی خان ویندے پیا ہوئے۔ خیر ہے جی۔ ہاں۔ ٻہوں نکے میٹھے کٹھے پکوڑے کھاؤ یار، آکھݨ منو۔ ہیں؟ حضور کیا حال ہے؟ خیریت، ٹھیک ہو؟ سلامت رہو، وسدے رہو۔ صرف خلوص، میں آرڈر ݙے ݙتے محترم۔ او سارے کٹھے ٻہو پکوڑے کھاؤ۔ جیوو پئے، کمال دا۔ تسلی کرو، تسلی کرو۔